پیغمبر علیہ السلام نا عائشی بی بی تپوسو کو که پا ما لیلت القدر راشی نزپا که کم دعاو کما عائشی بی بی دا پیغمبر علیہ السلام دا طولو نا دیر خوخوا بی بیان گرنی دی خدای دا طولو نا دیر خوخوا نو چه دیتا کم دعا خینا غخو بدا خوخ دعاوی کہ پیغمبر علیہ السلام عائشی بی بی تکم دعا خی اور لیلت القدر کے او آیا خاص الخاص دعاوی خدا خاص الخاص دعا یواز عائشی بی بی دا پارا خو ندا خولی اغیتا دا خو طول امت دا پارا دا نو که هر امتی دا دعا زدکی او دغا دعا دیو والی نسنگ شرافت و سعادت چا عائشی بی بی لخدای ورک تالے اسم در کئی عائشی بی بی تا پیغمبر علیہ السلام دعا خول دا اللہم انی اسألک العفو والعافیتا یا اللہم انک عفو تحب العفو فاعفو عنی اللہم انک عفو یا اللہ تم معافی کون کی اللہم انک عفو تحب العفو او معافی کون خستاق وقتی فاعفو عنی نو ماتم معفو کی یو عفو دا او بل غفران دے ندوارو معنی بخن کول لی اللہم اغفر لی خدایا ما او بخا خدا اللہم اغفر لی دا یو دعا دا او فاعفو عنی دا بل دعا دا دیتوارو کے لکشان فرق دی یو بندہ پا کاغذ لکل کئی او یو ٹکتن غلط لکلی شو دا وطوکت دا غلط دن پا پن باندے غروان کا او بلی و پسی صحیح لفظ لکو نو دا خط کسو گوری نو خامخا پی پیچ دے دے کہ غلط ٹکی لکلو او غیر پزے اس دا سم لکلی دے او یو بندہ خط لکے ہوگی کہ غلطی راگ خصدا سے طریقے و سراؤ کرو جا غٹا کے اڑوخکاری نا اگا غلط تک اڑوخکاری نا چا دلتا لکلی شوی دے او بیا و سر ٹک ٹکم او لکلی شو نو دے غفران کے پا کاغذ باندے اگا غلطی خکاری کہ غلطی شوی و خوروانا کرے دا او دا عفو لفظ عمل نامہ کے اگا غلطی پتم نلگی فرشتو تم پتہ نلگی دے بندہ گناہ کرے دا نو دا عفو دا غفران دا لفظ نا دیر اعلا دے نو پر رمضان کے چا عائشی بی بی تے کم دعا کولا نا دیر اعلا چا خدا زما گناہ دا سے معاف کے چا فرشتو تم پتہ انرگی دی گناہ کرے دا اور بیا توبہ استدا پتہ بے مکونا لگی یو دے دعا لا اہمیت ورکا اللہم انکا عفون تحب العفو فاعفو عنی دے دا لیلت القدر دا پارا و تخولی وا و یوازی لیلت القدر نا دا رمضان ہر یو منٹ و سکنڈ لیلت القدر نا کم ندے تے قدرو کا یو پیر صاحب نا مورید تا پوسو کو وید لیلت القدر سا علامی دی چیزے او پی جنما زپا کے خاص دعاگانے و کما علامہ راتا و خیا اگواتی اے شیخ چھ پرسی زی شب قدر نشانی ہر شب شب قدر است اگر قدر بدانی اے شیخ چھ پرسی زی شب قدر نشانی اے شیخا دا شب قدر ست پوسو نرانکے ہر شب شب قدر است ہر اشپد لیلت القدر دا اگر قدر بدانی کتا قدر پی جند نو دا رمضان ہر یو منٹو سکنٹا دا پار لیلت القدر دے نو اللہم انکا عفون تحب العفو فاعفو عنی یوازی لیلت القدر نا دا رمضان دا اول نتر اخیر پوری وایا اللہ با دا سے معاف کی چی فرشتو تم پتن لگی چتا چتا گناہ کرے وایا